زندگی بے وفا تھی وئی اے۔ اے وی ممکن ہے وقت ول نہ ملے، توں تے میں نہ ملوں، یار ول نہ ملے۔ دوستا، زندگی بے وفا تھی وئی اے۔ بہت شکریہ بھائی قاسم صاحب۔ بھائی انس صاحب، بہت شکریہ۔ دوستا، بس یار رہے تیں کجھ سݨیا کر، کجھ سݨایا چا کر۔ دوستا، زندگی بے وفا تھی وئی اے۔ دوستا، زندگی بے وفا تھی وئی اے۔ دوستا، زندگی بے وفا تھی وئی اے۔ کیا پتہ تیݙا وعدہ کتھاں مک ونڄے، دھڑکناں رک ونڄن، ساݙے ساہ سک ونڄن۔ اے وی ممکن ہے وقت ول نہ ملے، توں تے میں نہ ملوں، یار ول نہ ملے۔ دوستا، یار رہے تیں دوستا، یار رہے تیں۔ دوستا، یار رہے تیں کنوں، دنیا دے وچ سہی چلو، رسماں سہی، کجھ سݨیا کر، کجھ سݨایا چا کر۔ دوستا، زندگی بے وفا تھی وئی اے۔ دوستا، زندگی بے وفا تھی وئی اے۔ بھائی ہاشم خان، بھائی قاسم ہن تے زور لائی کھڑے، ٻچے نہیں ہٹدے پئے۔ تساں ہݨ آ ڳئے ہو، تساں کوشش کرو، انہیں ٻچے پہنچاؤ۔ ساری خرچ ماری کھڑے بھائی ہاشم خان، بہت شکریہ، ساݙا میزبان، ساݙا پیارا بھرا بھائی ہاشم خان، بھائی قاسم خان، بھائی انس خان، بہت شکریہ جی۔ مقصود بھائی، دوست دی فرمائش ہے، اتھاں لوک منافق پر سپر ہٹ گیت، ساݙے بھراواں دی فرمائش ہے، دوست دی فرمائش ہے جی۔ اڄ کل منہ دے پٹھے لوگ ہن، سارے ساݙے ݙٹھے لوگ ہن۔ شکل دے چٹڑے یار شاہین ہن، اندر دے کالے کٹھے لوگ ہن۔ کرسی پچھے کر، موبائل والا کرسی پچھے کر۔ کامو پردیسی، امیر نظر۔ چپ کر کے نبھا دلڑی، بھیا، ایہو ہے، نہیں ہوندا۔ فری نہیں ہوندا۔ ہاشم بھائی۔ سے تہاݙی محبت من کے سے۔ تساں میزبان ہو۔ نہیں لڳدا، چنڳا نہیں لڳدا پیا۔ بھائی مسعود خان تہاݙا مہمان ہے، ہاشم بھائی۔ کتنا معزز مہمان اپݨے یار، انہیں بچے کوں تو کنٹرول کرو ہاشم بھائی۔